السلام عليكم. طبعا اليوم انه راح انزل فيديو كيف تجيبون ملابس زي كذا بدون روبوكس. طبعا ان الطريقة مرة سهلة، بس اول شي تراها تضبط للايفون، لان الشكل غير، الطريقة صح لكن الشكل غير. راح اسوي بعدين طريقة للاندرويد. طبعا تحتاجون تطبيقين اللي هما بنترست وروبلوكس، عشان اكيد روبلوكس يعني ما فيها كلام، لكن بنترست بعد عشان تجيبون صور هذه. فيلا نخش على الطريقة بدون يعني نطول. اول شي تضغطون الثلاث نقاط اللي تحت، بعدين كلمة create، طبعا انا عندي بالعربي عشان كذا انشاء، بعدين dashboard اللي فوق، بعدها نروح avatar item، بعدها كلاسيك، هذه لازم تحطونها classic، و classic t-shirt لان اللي راح نسويه تي شيرت. بعدين upload asset، upload، بعدين نحط الصورة. انا الحين مسوية كل هذا هذه. يلا طبعا مو لازم تسموه لانه راح يحفظ عندكم انتم مو عند الناس. نضغط على الازرق وبس كذا، ننتظره يحمل شوي وراح اوريكم النتيجة بالنهاية. وهذه النتيجة مثل ما تشوفون، وترى حطيت لون البشرة خضراء، يعني مو تيشيرت، مو حاطة قصدي شو اسمه فنيلة، لا هذا لون البشرة بس. لو تبغون تيشيرتات حلوة روحوا على المنتدى حقي بتلقون نزلة صور تيشيرتات زي كذا.